هموطنای گل، بیننده های نازنین، سلام. خدا کنه حال دلتان ناب ناب باشد، ایام به کامتان، خوشبختی هم سرنوشتتان. خدا کنه همیتو تایت رایت باشین دوستان نازنین. سلام و صد سلام خدمت هموطنای گل. خدا کنه که جور تیار سرحال باشید. دوستای نازنین، امروز آمدیم ده بیکری، می‌خوای سوپ بخوری دیگه. مینا جان ما امروز میمو کده، مگه دی وقتا یخه، مگه یخه دیگه سوپ بخوریم. تو باش که سیل کنی چطور مزه سوپ. دوستا، البته شما دعوت هستین دیگه، تا کاسه دیگه آماده نه، شما بین قد از مو بخوری. بله دوستای نازنین، بین دیگه قد از مو سوپ بخوری. همیش نامش چیز خاله نیست، تروشک استه. کیچه یا نه، بس چیز میگه. اینیش هم مرچ سیاه، خوب تیماو هم استه، خوب میشه قنج قشنه نیست. دوستای نازنین، نامش هر خیل کسته. خدا اول که نمی‌خوای نامش بگی. لالای، او لالای، ای سوپ شم چکه خرابه امروز؟ نره، تو ازی شو نکن، از دیگه شو کو، از سیاش. بیدی دیگه. مینا اینی مزهش بهتره، چون پیشتر دوستان میدی که استه زکام کده، اورم سوپ خورده ورده دیم دیگه، ده او بانه خودگون ما مادی سوپ بخوری. خواستی که شمورم شریک کنی ده ویدیو خو. دوستای نازنین، باید قد از مو سوپ بخورین، یک مزه میده. امروز بچم یک رقم رنگش هم دیگه رقم بچم چی دار، یک رقم مزه میده. یک روز فقط بیگاه روز بودم آدم خوردم، ای او سوپ تبل ددان مزه میده. خب. دیگه هر دفعه هم دم 10، 12 دفعه دیگه اشتم دم خوردم. بعض موادش زیاد میشه یا بعض موادش کم میشه، نه باز مزهش تغییر نه دیگه. او حتما تمام چیزی تایت بوده دیگه. حتما. صد با فامیل که باید بخوری زیاد مزه‌دار، نه؟ او خو مزه از خود خود داره دیگه، همو که ده کابلستان خوردی، قنجقه آتیت زیاد. او زیاد مزه‌دار. قد راز پیشی بخور، قصه کو، باز او دیگه مزه داره. امروز نیش، خیره دیگه، واز بزرگی خو مور ببخشه دیگه که نوردی. خیر، باز قرض باشه یگان روز میری. شما هم جمله از فامیل از ما، خدا کنه که شما هم یگان روز در جاغوری جان باین، مور سوپ خورده میمو کنی. مور میمو کنی، مو شمور میمو نمی‌تنی. خیره، یک روز کستم. ایتر یک روز مو شمور میمونی برگر سیروپگی. سیروپگی چطور ده فایده خو می‌فهمه دوستا. شما مور میمو کن. جوز دارای تخم مرغ، شیر دیگه است؟ بادام، چهارمغز. از این چیزا قدنزی. این چیز نام داره؟ سوپ. سوپ. خیلی مزه خاص. امروز خیلی نیشم کم که ما خیلی نیش خوش دارم. قنجقه گفتی است قد خیلی نیش خوب مزه میده. لب سرین کرد. مینا ده تشویش لب سرین کم گم، لب سرین پاک نشنه، قنجقه سوپ نخورم امره. آره. خیر، مو استخوان روزه لب سرین مونی، بعد از او دیگه خورده میدیز مو ده لب سرین عادت کده. چرب زیاد نی. امروز سوپ شم چکه خرابه؟ خوار ممده بلی دکاندار ده زور می بکشه. چون که مینا نالک داره یک سوپ شم چرا خرابه. امروز بخیر مزهش خدا خبر کدام کم کاستی دره دیگه. بچه مگه او لالا بیا یک دفعه تو خیلی تر دره، دمنه خیلی تر دره تو. نه خیر، او کارنفلار یک دفعه شد. آها. کم کم شیر کنه، خوردن نمیشه. ها. مینا از ما ورقم نیسته. ها. مینا از ما ورقم نیسته. نه، بیا بدل کنی خیر دیگه. خیر، اونش هم برنج، برنج کمک. خا. سلام. یک وقت دلشم نیه که مینا ده سر اسکول خوب هوشیاری نه، بیچاره اسکول خوب ساده، کاسه خپل که دلش بید بیده. از خاطر ما پیشتر یک کاسه خوردم، دلم ده مینا سوخت، گفتم چرکی نخورده دیگه، هم خوب شده یه بخور. ما کار داشتم بازار. چندم که بردن میدیر نان بیدی، ای خود چکرده و خورده ها. آره دیگه، خود هم سوپ رو میدی در بریم سرخ سرخ خوب شم خورد دیگه، ما چطور طاقت می‌کردم اینجا؟ ها. راستی بدل کو. نه. سیرکه. آفرین، خوب شد که نامش یاد گرفتی. دوستا، ای ساده خوب مزه نمیده، سرکه خوب مزه میده، نه؟ نامش بلد بودی، لگت منده میگه، چیز میگه، ده یاد از من نمیمانه. اولا بیا بدارم بگم. دوستا، دوستی را از ما یاد بگیری، سعی کن. ما کسته اموش که خوب مزه دوستی را از یاد بگیری، نه، یک کاسه خورده. راست میگی والله. از ما خوب مزه نمیده، نه؟ سرکه رنگ شد خوب شنه دوستا. فکر کنم یگان چیش زیاده. ده این ایش بچم نو جور کده، نه؟ اوش از نه. خبر نیمه. شانس که تو دری، کس نداره. ما هرچی خوش دارم تخم مرغ شم. سوپ که ده پیش از نان ده هتلا میره خو مزه نمیده قص، نه؟ همی ساده جور نه، نه؟ همی سوپ رو دوستانه، چیزه، او میره خوب شنی. مقصد کسته سوپ ده کابل هم خوب مزه میده. هر جای جایش. او تریم دیگه چیز بود، تو زیاد رفت تو زان بود. توبه. چی مینه؟ هم رفت دیگه. دوستای نازنین، با مشکلات ذهنی مواجهیم. آره دیگه، مغزایشون تو درگیره بسته. از خاطر ات معلوم نیسته که چیز میگه. مثل یکی در جشن هپی کابل که جشن ده که شدن خو را گرفته دک، شاید میالی سیلم کنه ویدیو از مره. امو غزل را، شعر را می‌خواست یک چیز دیگه شعر بگه، باز بیخی او را بدل کرد، نه؟ دیگه چیز گفت بیخی. کی؟ آره، یک دن مرتکه. آره، گفت که خو، همو دیگه، همو دیگه. اما آخرش که گفت که باز آید به کنعان، او اگرچه دیگه چیز آب داده. خو، همو دیگه که سر و پیو. یک دن دختر بداده، ده کویټه بداده، یک دنه مرتکه بچ آدرس پرسان مکداده. گفته اینی تو بور، اینی تو بور، اینی تو بور، اینی تو مرسی ده منزل خو. از اونجا او گفته ده که چی رقم ما نفهمیدم؟ گفته فهمیدی؟ گفته نه. گفته نفهمیدی؟ گفته نه. گفته اینی رقم، اینی رقم، پس بیا ده جای. یالم شما اگر فهمیدن خوب، اگر نفهمید پس برین ده سر جای. مغز درگیر نکین که چیز گفته نیست. خیر دیگه، ما یادم رفته شعرش. او گفت شعر بگی، گفت شعر بلد نیستم، یک دنه بلد هستم، اگر بگی اینی رقم میشه. هم راستی گٹ غول زد. دوستای نازنین، یعنی سوپ رو کدم مخره، ما گفتم پیشتر سخال می‌خواستم بگم. یعنی سوپ کدم مخره بیخی تمام آدم یک رقم اینجا آدم عرق می‌زنه. چون گرمه، نه؟ چون گرمه. تا داخلش هم موادهای گرم گرمه، نه؟ گرمانه باز. مرچ سیاه، سرکه انداز نی؟ سرخ سرخ بخوری. بیشتر صاحب دکان چیز میگه، یک دنه بچه هم ده سوپ خواسته که زختی گفت ما رفتم پس آمدم که یک دنه چادر اوار است، خودش معلوم نمیشه. گفت چادر بال کدم، سیل کدم که ده تای چادر تو سوپ خورده رایه. گفتم هاو چیز که، گفت زکام کدم که عرق کنم. خوب حیران منده هیچ کویه نه. گفت فکر کده که سوپ ره خدا خبر کاسه مستش برد چیزی باش سیل کنی تای چادر همی کیه. خب دوستای نازنین، بیشتر از این وقت گرانبهای شما رو نمی‌گیریم. موم خورد سوپ را قصه کدی گرم گرم، تو مزه قصه گرم، دارای چی؟ ویتامین سی گرم. سوپی گرم. خیلی مزه‌دار بود. قصه گرم با سوپ گرم. مزه عالی بود. شما که بودین دیگه بیخی عالی می‌شد. جای شما خالی. اگر میمد نه حساب خود کن، چون مکد مو بیکار نی حساب مردم کن. شوخی بود، چر ننم، از چاپ جیبم بر میشه. خب دوستای نازنین، به هر صورت تشکر از اینکه تا این لحظه همراه از ما بودین. انیس جان را، ما را همیشه حمایت کن از چینل افکاره. شوخی بود یک لحظه دوستا، شوخی سعی کن گپای از مور ده دل نگیرین خواهشاً. شوخی نه دیگه، عادت از ما در شما معلومه. ما هستم و شما هستین و انیس جان هسته. خدا یارتان تا ویدیوهای بعدی را. برای دوستان لایک، سابسکرایب و همچنان کامنت های خوب هم از یاد شما نره. بله.